واجہ دگہ یک سوالے، سوال اش انت کہ اسلام ءِ توکا مسجد ءِ اہمیت چی ایں اور مسلمانانی ذمہ داری چی ایں؟ چونکہ ما چاراں باز جاگہ مسجدانی واسطہ پورے علاقہ ءِ مردم محنت کناں، مسجدانی ہرچی کہ ضرورتے پہ پورے کناں، بلے لہتیں جاگہ مردم مسجدانی ضرورت ءَ یل دے، یک مسلمانی بھی ضرورت ءَ چہ پورا نہ کناں۔ تو یک مسجدی ءِ اہمیت اور عظمت چی ایں، مسلمانانی ذمہ داری چی ایں واجہ؟ جی، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، من بنى لله مسجدا بنى الله له بيتا في الجنة۔ ماشاءاللہ۔ ہر یک مردمے یک لوگے، بنى لله مسجدا، اللہ ءِ واسطہ یک مسجدے بنائینی۔ جی۔ کہ آئی توکا اللہ ءِ بندگی عبادت مہلوک بیا بکنت۔ و اللہ تعالی فرمانی، وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا، کہ مسجد صرف اللہ ءِ بندگی عبادت جاگہاں، اللہ ءِ بندگی عبادت توکا، مسجد توکا بغیر اللہ ءَ دگہ کس ءَ توار جنگ مبی، بغیر اللہ ءَ دگہ کسی بندگی عبادت مبی۔ پمشا مسجدان توکا یا اللہ، یا محمد، یا جبریل، یا میکائیل، باز مسجدان توکا لکھتا، اے شرک ایں، اے مسجد اللہ ءِ نہ ایں۔ وأن المساجد لله، مسجد اللہ ءِ گاں، فلا تدعوا مع الله أحدا، مسجدان توکا بغیر اللہ ءَ دگہ کس ءَ توار مجنے۔ اچھا۔ اور اللہ نبی فرمائے، من بنى لله مسجدا بنى الله له بيتا في الجنة۔ کجام مردم یک اللہ ءِ واسطہ مسجدے بنائینت، تو اللہ تعالی آئی واسطہ جنت ءَ یک آئی واسطہ لوگے بنائینی۔ تو من وقتے کہ اللہ رب العالمین چاہے کڈکے بنائیناں، جی۔ وتی گنجائش مطابق ءَ۔ چاہے من اگاں زر نے، من رواں مزدوری کناں گوں ہما مسجد توکا، روچے دو روچ رواں مزدوری کناں گوں، منا اللہ تعالی اجر و ثواب داں کہ من خدائے لوگ بندگ ءِ واسطہ وتی وقت ءَ، وتی پیسہ ءَ، وتی ٹیم ءَ صرف کنگ آیاں، تو اللہ تعالی منا سمجھینا۔ تو اللہ تعالی فرمانے، انما یعمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر۔ مسجداں ہما مردم آباد کننت و بندنت، پدا آہانی توکا نماز واننت و اللہ ءِ توار و عبادت کناں، ہما کہ آہانا اللہ ءِ سرا ایمان ہا و روز قیامت سرا آہانا ایمان ہا۔ جی۔ تو مسجد سمجھینا یک قسمی ءِ، ہما مردم کہ مسجد ءِ خدمتا کنت، مسجد ءَ بندی یا مسجد ءَ رو نماز وانی، تو اللہ تعالی فرمانی اے ایمان ءِ علامت انت کہ آئی ایماندارے اور اے کار مومنانی کار انت۔ جی۔ منافق اور بیہودیں آئی ءَ گوں مسجد ءَ تعلق نہیں۔ چونکہ اللہ نبی ءَ فرمائیں، حدیث منی حالان سمجھائنا کہ مومن مسجد توکا ہنچو گل وش بی، ہنچو کہ ماہیگا تو آف توکا کنے چون وش بی، اور مومن چہ مسجد ءَ در کے آ ہمے وڑا تکلیف بی، ہمے وڑا کہ ماہیگ چہ آفا در کے چو پلپٹی، جی۔ ہمے وڑ بیتنگو۔ تو ما وتی حالتاں بچاریں، ما مسجد ءَ ریں، ما ہنچو تکلیفیں، چو ماہیگا آفا در کنے، اور ڈنا کہ در کائیں، ما وش بیں، گل بیں، معلوم بی کہ ما منافقت مئے توکا گیشتریں۔ مومنیت صفت کمتریں۔ اللہ نے فرمائی، اے منافقانی علامت انت۔ مسجد ءَ تکلیف باں، ڈنا راحت رسی۔ مومن علامت ہمشیں کہ آئی ءَ مسجد ءَ راحت رسی و ڈنا آئی ءَ تکلیف بی۔ جی، جی، اللہ رسول یک حدیث است، ان کے علیہ بارہ کہ نیکیں مردم کہ مسجد ءَ گوں محبت بی، یک آذانے بعد دومی آذان انتظار کن، کدی آذان بی مسجد ءَ برویں۔ جی، جی، بالکل۔ تو ما دیگہ حدیث سمجھا، اللہ نے فرمایا، ہما مردم قیامت اللہ تعالی آئی ءَ وتی عرش سایگ چیرا جاگہ دنت، چاں یک ہمشے قلبہ معلق بالمساجد، کہ آئی دل گوں مسجد ءَ بستہ، درستاں پیسر مسجد ءَ رو، درستاں پیسر آخر چہ مسجد ءَ در کے۔ سمجھتے نا؟ اے نہ کہ پہ وہ مسجد ءَ بنوں ضروریاتاں، اے رہبانیت اسلام توکا جائز نہیں۔ جائز نہیں، جی۔ مسجد ءَ بروں برنداں دگہ ضروریات نہ، بلکہ اللہ تعالی فرمائنی، ولا تنس نصیبک من الدنیا، دنیا بہ کمائیں، بلے مسجد ءَ بے حال مبو۔ مسجد ءَ ہم برو، وقت مسجد اللہ مقرر کتگاں، تی مسجد ءَ برو، ضرور نہیں، اے مسجد ءَ کجا تر مسجد رسیت، ہما وتی مسجد ءَ تو نماز ءَ بواں، وتی رزق ءَ اللہ ءِ فضل ءَ تلاش بکن، چونکہ اللہ تعالی سورہ جمعہ تو فرمانی، وَإِذَا نُودِيَ لِلصَّلَاةِ مِنْ يَوْمِ الْجُمُعَةِ فَاسْعَوْا إِلَىٰ ذِكْرِ اللَّهِ وَذَرُوا الْبَيْعَ۔ جی۔ وَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فَانْتَشِرُوا فِي الْأَرْضِ وَابْتَغُوا مِنْ فَضْلِ اللَّهِ۔ اللہ تعالی فرمانی، جمعہ روچا وقت ایک توار جنگ بی، بانگ بی تو نماز ءِ، تو وتی کاروبار ءَ یلہ بدے و بیائے اللہ طرفا، اللہ ذکر طرفا، نماز طرفا۔ وَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ، وقت ایک نماز خلاص بو، پدا درائے، فانتشروا فی الارض، زمین ءَ شنگ بے اور اللہ ءِ رزق ءَ تلاش بکنے، اللہ ءِ فضل ءَ تلاش، محنت بکن۔ جی۔ کسی محتاج مبو، بلے اے نہ کہ ما محنت توکا ہنچو مصروف انت کہ منا نماز ٹائم نہ رسی، انچو کہ اللہ تعالی قرآن توکا دی جائے فرمانی، لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ، کہ شمئے مال، شمئے نوکری، شمئے اولادانی محبت، شمئے اولادانی کار شمارا چہ اللہ ذکرا غافل مکناں۔ غافل مکناں۔ جی۔ اللہ ذکرا شمارا دور مداراں۔ وقتی آ چک محبت منا چہ اللہ ذکرا دور داری، چہ نمازا منا دور داری، گڑا آ چک بزاں فرما عذاب ہے۔ جی۔ یک نوکری ہے، یک کاروبار ہے، منا اللہ نمازا چہ دور دارگا ہے، منا نماز فرصتا دیگا نہ ہے، گڑا آ نوکری، آ کاروبار بزاں فرما تباہی ہے۔ ہمیں وڑا کجام تعلیم ہے، کجام وانگی کہ آ منا چہ اللہ دینا دور کنگا ہے، گڑا آ تعلیم فرما یک تباہی ہے۔ جی۔ باید ما اے چیزاں اختیار مکناں کہ آ منی اللہ و اللہ بندگی بات توکا حائل بی۔ تو لہذا مسجد اہمیت، مسجد بنائینگ، مسجد نماز وانگ، مسجد روپگ، مسجد صفا کنگ، مسجد ضروریاتاں پورا کنگ، اے پکائیں مومنانی کاراں۔ جی۔ اور مسجد صفا کنگ، انچو کہ حدیث شریف توکا ہستیں کہ جنیں آدمی ہستت کہ آئی، سمجھا، پارگیں وقتاں کہ دیتے مسجد کس نہیں، آئی اتک مسجد صفا کت و رفتے۔ جی۔ یک برے اللہ نبی صلی اللہ علیہ وسلم سمجھانا معلوم نہ ات، تو اے جنیں آدم وفات بوتگ ات۔ صحابیاں سمجھت کہ واجہ ما تکلیف نہ دیں، جنیں آدمی غریبی بوتا، مسجد رفتا صفا کتا، شامبو، جنازہ دات و کل کو۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم جست کو کہ فلان جنیں آدم مسجد آئیگا نے صفائی کن، فرمات یا رسول اللہ وفات بوتا۔ فرمات شون پرچہ حال نہ داتا؟ پدا واجہ شت چیزے صحابی زو ابوبکر عمر چی صحابی ہما جنیں آدم قبر سرا و آئی ہما قبر سرا پدا اللہ نبی جنازہ وانے۔ سبحان اللہ۔ جی۔ سمجھنے آئی عمل اللہ انچو پسند بوتا ہے، مسجد صفا کنگ ہے، مسجد روپگ ہے، مسجد انتظامات کنگ ہے، مسجد ضروریاتانی پورا کنگ ہے، اے مومنانی کاراں۔ جی۔ شا مومن کناں، لہذا مسجد اہمیت دیگ سک ضروری ہیں اور مسجد بندگ، مسجد گوں تعاون کنگ، مسجدانی توکا روگ، مسجدانی توکا اللہ بندگی بات کنگ، اے مومنانی کاریں اور باید ما اے کاراں چہ طرف پشتا۔